Assalomu alaykum patrul kolxozavoti. Xotinlar aziz, imroz mod dar shahri Boxtaram bozori. Nexi bardon aziz, soati shashidim shida, yagon shuvlashib kutib baraxtar omadim. Xudoqat imrozangi navorimi bardon aziz, darvozai bisyor nag'z azomadagi xudoqat videoni to'g'richa tomosha qiling. Inshaalloh mashhur ma'lumoti pura dadam edim. Darvozai xushruq rohat azon asan. Video to'g'richa tomosha qiling. Kasay dar video nav bo'lsa, patrulka layka promoshna qiling. Marhamat video to'g'richa tomosha qiling. Rafte. Bardon aziz, ina magazin aka ikrom bozori nexi. Assalomu alaykum aka ikrom. Sizga aka salomatlik xo'p aholasizmi? Bunday ko'ro. Hamqa barohat harakat qilmoqdaman aka. Yabnes minadok, shomat salomat bo'lsin aka. Ey salomat bo'lsin. Kun narxavo chiqish esa aka. Galoy navroma. Aha. Materialoy naz, kraskoy qimmat. Aha. Darvozai barish 4, blandish 260. Aha. Narxi 6000 dastavka ustanovka. Dastavka ustanovka hamash. Hamash durunjda komplekt. Aha. Maksat ohanı nasıl bu rengi hem zanı misol ohanı aldım 5500 mi barmı çaspunum 5000 mi barmı çaspunum maksat sorti yakım şey. Yakım sorta. O barış çor blandiş dövüş şaşta yaka. Klas barış çor blandiş dövüş şaş. Şaş az orta mı? Şaşını mazor. Şaşını mazor. Aha. Pahalı. O iş kay jo ayso bir jo tanrı bidan barış çor meşava. Aha. Blandiş dövüş şaş. İş sredni materyal ayaka. Aha. Pancini mazor mu barım için spohanuş kalsaydı istiyor straight niye? İçen razmiyeş? Razmiyeş barış çorak blandiş de uşas. Ne materyal razmiyeş? Materyal nol ne hal? Nol ne ha? Profiloş yakın imzalı. Yakın. Ben maksat masliyat ama fiyat bu doğru. Aha. Jo ki tank bud misol torba torunun ne tarimayda? Ben nasıl? O da dari kalon, jo kalı kalı, hamaş kalınadan misol. Sak koyuza? O, sak koyuza. Ya toçan kilometre dastavka şahs aka, salon kaş. Masat to kumsangi kapuzu bu cilkul taraftaki to misol yali kızıl kala. Aha. Bahş bokta dastavkaş dönüş esol. Hafta. Dönüşü de oluyor taraftaki. Aha. Tamam. Oy para mezgelerin ne? Unim blandiş, dövunim, nafış, sevunim azı var. Aha. Masat o hanı şanlı ha, listo şanlı olma ha. Hamas nolla. Hamas nolla. Bakın ki masal sevdim. Ne çeşit aşa tavuş et mi? Sevni mazur mışa, seyazur mışa. Oli sol daumi navurda bu gavsu şam hasta nişon metem. Aha. Kadarı kalon. Aha. Sol ya darı mayda. Ters tuyka o hani bolor. Aha. Seyazur sevni mazur mısa sredim atyalar. İş ustanovka dastavka neyiz? Dastavka doğru ustanovka. Ustanovka doğru. Ustanovka kına. Ha bu agun çizgi ilova mışa ama sad ustanovka metnim. Aha. Mesela darvozai arzon tar, dastavka şaş, ustanovka neyiz? Ha, baroy ki tuğri nam igrada, maksat arzon tarak ay. Tamam. Ho. İş mezgane, iş bu acayip oldu da sa? Materyal behtarin zagen, kasko, kimat. Nafata? İdiyay da gavs nam işe o akka. Aa. İgili na o akka. Aha. Kraskara sitkan ahmiyat bitir çıkır zarda geyda, bes problema zagen, yani keşbiyona uğrabin. Mesela ekonomla kadar, kraska kadar geyda. Nafata? Kraska kimal matvi kraska iş ama bir drone berun var ki kayı kay misol ilerleyen sıfatı kola bar şora ya lan diş dua afto iyi ama ki amu yakın dar uzay ki navur da hasta şaşını mazur dastavka ustanovka hamaş duruş da maksat be dastavka be ustanovka şaş azormuş abi maksat materyalı nas katı bak bu atalaka pancara zagi listina uzadagi misol agar rangi bolu obzanın بیشترشام که غاوس پیست او بلوش آنها خیلی بزنیم اگر بیشتر پنجینی مزور میبرم چشم بارو ایخلش میبره از تکه قطعه اون مقصد مثلا اوهانی کنه قطعه ایش با جاش پروفیل های دلوشا هم دوبایی های دل اگر هم لیستی جوی زاگه در لیستی نوار اونجا لیستی جوی زاگه در اگر اوش لیستوش کسوک هایا؟ او کسوک هم هم مثلا خالی کم و کنک هم این کسون همش مطلی باید پتگاه این نرخ شاشنی مزور شده شاشنی مزور به دستف که بیو سانوف که شاش ازور او هم شاردون ترزانه مثل پنج ازور میشه چور افصد میشه و هنو شاردون ترک میشه مثل مولی نهزش خطیه این رزمیر شما چند بر؟ برش چوره بلندش دو هفته داره چور بر دو هفته داره شاشنی مزور ممکن ایدا ای سلام علیکم اشکلی ناو اوه خب بار چور بلندیش دوونیم اها مقصد به دستاف که به استانوب که چور از دوری سی ساتون چور از دوری سی سات خب اگر بارم بچست بونیم پنج از دور سومون ای مدرال هست چکلا کنیسا؟ ای لیست شم لیستی غاوس هست سردنیو یو گلدور میشه اها مقصد امی خغاوس ما این مدیه ناو اومده گیه بولوش نه خیلی
مثال آبیچ نیزاده گه اگر مثال آرد پرش کنیم پنج سه سال میبارم میچسب کنیم نه که همی سه سالی پنج هزار میبارم میچسب کنیم مورده چسب کن دانش همش دروش داره ای گرم نیست یک داری مایده مخصد ده داری کلون همش کنگه ده پویوش اوهانی ناز خیلی یوشان خود خواهد ماتریالی نازه رزمیر چنده ماتریالش ها؟ خوب لیست چی اکنی میگن یک سه میبرویا اکی بزرگ دا اصل اکنی میگن اکنی میگن ها؟ او مقصد مدلو ناوشایی یو نابدن دا پیشتا فهمه خیلی بای یک گلیت دیگه ناشا؟ او ایش اکنم بارش چور بلندیش دوونیم تو دا صف کافتانوکا چورنی مزور چورنی مزور سانو مقصد بلوشم ابی چی نیزا اگر پروفیلوشم ایک جاوب میگون که بخواتا یا؟ لیستوش غاف نیست پروفیلو غاف سای همان درون برون وارد کرده ایسو بیتنی که هم بوشا هسترات سمکنه وارد بیتنی وارد کرده گیا هم مردک برا رحمان همی زره شکوف یوک یکونجو شجیوف داره قبول نکن بهترین صفت چیز داده گیا ماتریال ناز پروفیلو ارگیدال استکه دونیم لیستوش دو میگه یک هش میگه زکره سرکره برش سیونیم بلندیش سی ایسو بی ماتریالی غاز بودم تو هر نالیچ کو بوده چاستم ما نفنی مزور وایده. اوه بچه ماشاءالله. اوه مثلا صفاتی ناز کرد. با قوتا؟ اوه بو میشه نه مزور هشتنی مزور هش مزور. مثلا پویونی پویون گانم تو پنجنی مزورا تو نمیگیره. ارزون ارزونش؟ ارزونش. همی استیل. همی استیل هم چیکه لازمی. سو چهار متره شام همون آخر تهر میکنم سه میتره سه میتره لبوتش. سلامون آره، فقط مکفیالو رادیس. خدا خدا، خدا تنها رفته است. ای خدا تینجی رفته بختار. بختار؟ اون بختاری پیش نگیم سلام. ای گرامی، سلام. همش کارنده کلف کلیت شکت یه. آه سات خویزان یا؟ همش کلف کلیت دست دو درون بیرون. همش میشود صفاتی ناز. بلوش هم میشوم. همش. خوی داری؟ خوی داری مولی ناز کتی. نه لذت داری است همش که. اون باید شما سات ببینه. اینجا بود دیگه واریانت واسه؟ آه، اینایی. در اول نوار مقصد زفت کردن در سیونی مزورش هم نشون دادم این صفت نغزش کراسکای دیش برش چور کلندیش دو افتاد پنجنی مزور میبرم میچسبونیم زور زور پروفیلوش درام نیست کورپسش یک هش زرگه دروش یک سه زرگه نکه همی هم مثال مولی سیو زرگه یک سه زرگه مثال برش چور اکن کلندیش دو افتاد نرخش پنجنی مزور میبرم میچسبونیم پنج هزار میشه مثلا چورنی مزور چور هزار مثلا صفتی نقص شکر یک داری مایده دو داری کلون دو تا ستویکا و همی بلوش همه درون میشه همه گفته که تریتور ها برده چسبونده پنجنی مزور سمونده همه مثلا صحبت کنیم همه نرخو ده برده چسبونده میتونیم این سرانه باشید خب این هایش خریتک میگن اکا این زکه سر برش سه متر میشه بلندیش دو افتو داری مطیرش بخواتا یکنیم هم لیستو یکنیم برای سه متر بلندیش مقصد دو اشتا ای پرا دماغسه؟ ده طبقه ایرا درش عدل میگه برای دارم ایش عدل نمیشه هم درش مقصد درش عدل چی شش هزار سامان میشه به دستفتا به استانوکتا پران گل میزنم میسه شش هزار میبارو میچسب کنم انجینی میبارو میچسب کنم فقط صفتش را دیسم اکنه هم مقصد بلوش های ادخود که زده گیه ارزون تر غلده گیه غلی استیجوی که بزنیم مقصد سی ست سن فرم میکنیم مقصد تو مولی ناز میده صفتی خوبش میده یعنی در بچه شاید کرد ایش ها؟ او داری چه هم وای؟ اوبشی چورو بیس میشه وای در سه و بیس داری کلون میشه وای مثل موشین درو یا متر او دام درو وای یک با دو افتو داری ای راکه میشیده که چند اکا؟ ای اکرا شش هزار به دستفکا به استانوفکا اگر بگر که بار بچست بون شش چور سر می لفت شش چور سر خب انا ای شکا همی دوامی همو در حوزای همی را او بسا بایمش سال زرگه یا رنگ زده گه این کارش نیوی کارش نیوی یک ممود سوید ای هم هم پنجمی مزور دستفکا استانوفکا بلوش اها لیستوشا ایش مثال نخیل پروفیل لیست قدی زده گیای آن گیم دو باید لیس آگه باش دو باید نستهشی پروفیل قطعی پروفیل زده نیم گلوش هتی دستی نیم گلوش سه کی کلیت کی کدکی آن همو پروفیل قطعی شده گیا ایش لیس قطعی بریده شده مونه گیا نه اوکی نه خب ایش هم می‌بینیم خب ایش قطعی پویش سه متر اکا قطعی پویش سه متر اکا نه کس سه هزار دو ساتون می‌بارم می‌رسونم سه هزار دو ساتون مقصد
مال ارزون است لیستای نول نکنه آه ارزون تر اگر 300 بود تا 300 میبره میچسبونیم تراتورا مثلا من نزدیک بود دادا آها خب این ایجا میده ایجا بو دیگران هم بوده شما هست دیگران هم بوده این اگر 20 دروزه خریده ایوشا؟ او 5000 دستفکا و سانوفکا یا داری مایده ده داری کلون ده تا ستویکا آها بارش 320 بلاندی دو شست یا دو نیم یا نه اتای میسود لیستو یک نیم، پروپیلو یک نیم پویور سنکای یک ده هشته بخواد بخواد مقصد مولی نیست تو 5000 را دستفکا سنوکا هست؟ دستفکا و سنوکا کلخوزو با کنسانگی را میجو مقصد میتونیم که خود شکر گفتم گود هم دا اون هم که 6400 سال می باره می چست کنیم لیستوش یکنیم پروفیلوش یکنیم دستفکا و سنوکا به بردن به چست کنیم 6000 6000 آه مقصد لیستو یکنیم با هم چی سه مقصد بزنم 5500 میشه صفتی پس کنیم و اسمیز گردیم با؟ بلوش هم اهمیت به تیارتا به هر جاو سیخشون زاگردن اردن ایگو یو پروفیل های با ما؟ یو پروفیل همی را می شواکه که یک تپاس می زنن مثلا شش تنه می زنن چهار تا می زنن سه تا می زنن صفتش بزنیم یعنی کمی نقص با بایناش یا 15 سانتیمتر کشوتر می شود؟ کشوت می شود این بایناش 5 سانتیمتر های بس برای که صفتش بزه بیوید مثلا همه صفت چه پر اهمیت بده که بنا آورد این مقصد بایر مانید عجیب این هر کمی را کفوتر بگیم اینجا دو دروزه یک گرم ایش اکم پنجینی مزوره لیستی دار سیونیم بنده و شست ایش سیونیم مزوره من او دامو میگن که چی باید که ما بکی را ارگو ارگینال ها بکن بنا آور بگی ارگینال این دور بگی ارگینال ها که برا رج میاد اینکه کراسته قیمت ها سرد میگن یوش نمیاد برا دار اصلا وانیو دا او هنی پاس تاک پاس میشه با او کراسکای مثلا 120 تومن 4 لیتر های دل فرش به 100 تومن آره مات وی کراسکای سو کراسکای صفاتی ناز شای او هنی ناز مثلا بنا اور میگی یگون جای شکوف زازور ندوا همش کوی داوی ولی خوب زاگه همش بازار ارزش ما خبر خبر ولی موش نیزا داگه دا بولوش هم نشود کشا بنا اور کی به حد جاوس کشو زاگه او پروفیل قچ نمیه او همش پروفیل موش نی بلوش اهمیت دیگه اگه اون پلتا پایوان ها دارد اما مثلا صفاتی خوب باریتوش همش کن نده جواب ساولش کتی خیلی میبرن این کلا سودنس کنه این هایش اهمیت بوده بخاطر اینکه صفاتش پستر هتا باریتش رد انسان میکنه دیگه خیلی شما تو اکر این هایش پنجینی مزور میبرو میچست کنم چور متر هم همون ها ایش اکنه سیونی مزور میبرو میچست کنم بخاطر اینکه ارزان ترش سیونیم بدونیم سیونیم بدونیم 60 این 10 سانتی متر بلندتره بلندتره ما مقصد بولوش باید پلاستیک زده اگر پلاستو یا ایمی خدش دار خدش زده اگر اینه یا؟ اینه یا ایمی خدش دار بولوی خدش زده اگر آنه ای پروفیلی زنده زده اگر دو باید اگر سلغه آسا ما عرضو نکوش اما خوب ناور پیشتر داری خیلی مردم اکثر لاین اپ نفیگر نکن او دارو اما فروتاگیم با جوی همگا بوز آدم اونگا ایش هم همو نرخ همی داری که شکالا نیشون بودیم همی نرخ های نمی نرخ های همو راز می رای بارش چور اکا بلندیش دو افتاد رد انسایی در چک اکا دستوش رد انسا بکنم یا دسته همی چیل سومون میستم تیمت تر اکا؟ تیمت تر اکا یا دسته همی باید 20 سومون میستم آیوشا؟ مقصد این همی کار رد انسا با اینجا دورم یا خیلگام یه ایچی تاری ایچی تاری نی مقصد این همی کار رد انسا این هم بلوش میسود جاو سکش روز آدگه میسود بای کدگه همو هر دست چیخه باشم کنه پروستا این روچکش فرق میکنه با سیل چی فرق میکنه دست خوش قطی کراسکش را دیسه میکنه دیگه یه رس خود را سو پنج از اون میشه شش شش نیم هفت سو هفت نیم تو دستاف که استانو که کنسانگی کالخوز بود جیلکو ویالی قزیل کالا سو هم این طرف های سو دنگارا باری فرخور باری مستوزکی اونجا با نقش این طرف اشبیک چی؟ یک اشبیک خبادیان؟ اشبیک سطور، ایو دنبرو مای بخشیش اوز ریزیو اشبیک سطور گرافتی جلکو ما بسیاری کلینتو ما همون طرف های مینادور از اول بول میسود به هر کلینتو میسود معامله خوب قطعی داریم رحمت مینادور رو بادا سلامت باشد خب، این های چور متر های ده نمو دور مکن هر دیش یا ناکه ده سویت کرست گرد چور بدونی سریت مطریال سه از اول افساد سومه بارونه چست
بوران گم کار میکنم 3000 میبرم 3000 او به هات نمیشه بوران گم میبرم 3000 میبرم 200 فرق کرد چه کی پویا ای میسول یکنی یا گرانش لگه اوی کی میسول 3700 میگم پویا شاید دوونی میزام اصلا من پویا رو لابوز میگه همیو نکنن گلاو میشار میده حتی همیو رولی اسلامی دار بزاره همیو بازی میکنن مثلا دو روز دار نش کنن سو بارش چود لندیش دمونیم ایف سو بی جوی تنگ بدن اکن بلو با بلو مندگیم ای خلا مثلا بنالو روشی که او دار فکر نکنه که یک پرای دار بزاره ای کامپلیکت ای هر دوش کامپلیکت های انا ای قطعی کامپلیکت های این ای قطعی کامپلیکت های خب ای هم چور با دونیم مثلا همون هر همون باید هم استرده اولو شونا اهمیت بده که مطلب خودش قدش دیگه نیجه خدیه اگر ما هم لیستو را سرد میزنیم بولو را دبایا میزنیم چور از اور میبارو میچست کنم هم دسات سن سسات سن فرق بزن تو بولوش صفتی نقض میگرم خب ایش هم در اول تایید کنیم سیونی مزور های جود ایسو بی جود تنگ بودن بلو با بلو ایش هم همون چیزی که در ایسو وای هست های میت هوا میسو با نظر بگی همش داری نایده در داری کلون بکن ستوکن مقصد سرینی ماتریال های ده سه از رو ششصد میبارم میچست کنیم سه از رو سیصد میبارم میچست کنیم مقصد ماتریالش رد دیسن بکنم پویش اگر یعنی سی بزنن نمیگه سی ششصد های سی سیصد چی رد دیسن دارم رادیسه فقط پویا نیم شارنیه. گلانی را راست میزنیم، سو که ناش کنن نه راتا کردن. تاوشون پویوشیم سو سنگای گاش میزنیم، او با پاد نه. خوب یه ای خریده کی 7 متر ماتریال جواب میگم. کانکریت ماتریال. با پاد. خوب میسو 6000 میبرم یه چیز کنم. همون گفتگی تراتورو همون تراتوروی گفتگی دار 6000 سیونی با دونیما سیونی با دونیما وقتی چورشی نه تو شهر نیست کنم مطلبش مطلبی خیلی بقوات بقواتی هم دیم کر با دیم کر بسو قطعی اصلا همون رزمه شبه خیلی گفتیم یا نه گفتیم گفتیم مطلب گفتیم شا سیونی با دونیما ایسو بی جوی تن بودن بلو با بلو من لگه میسو خلاص هست همش هست خیلی خب اکا همی پس همی در یاد دارم جا دارم بناو بگی در کتاب شکو میتولی خوش خونم خونم میفروشم برای خونه ارزون این سه از دوره دو هشتاد به دستاف کب به سانوف کمیتون که های در یالی سیتنگ نمیشه آن پس در یک ارزون ماتریال های ارزون ارزونش ارزونش مثل بلوش ابیچین زده گیه پایوان زده گیه این اکا دو هشتاد متر یکی دارم از که کنبغال های بخوتی بی کنبغال بگیر خیلی همین آوری مو اکنه حالا این آف نمید عجب عجب اکنه سو خامش تک ندن بودگی دارم رحمت میگم خیلی در بردان عزیز ویدیو رو تماشا کردین در روزه دارن خوش دیده کسی همه اکا گیشتگی باشه در کمیتر رو بنایسه مثال سال کسی معقول شده گی کمیتر رو بنایسه که ما اکا خریداری کده گیه خیلی اکا شما در برور کار سلامت باشه ان شاء الله بو رحمت رحمت اکا پسیشکو هم وقت با پیش دستگیری کنه نه خدمت شما دستگیری کنه لایک رو بزنه خدمت چی مو خدمت ان شاء الله وام سلامت باشین همینا به نظر بگیرن که سحر ساعت 6 شیده اینا بازار اومدیم که مقصد شی نشیده مثلا یگان شو نشه گفته بر وقت حرکت کرده اومده سلامت باشه اکا خدا باشین خدا نگهبان رحمت اکا شما دم برار کو بعدا عزیز پاسپیس کلاک فراموش نکنه شما دید به کانال کالکوزابوت تی وی Thank you.